اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ہاں ملک اشفاق خان۔ میلہ بھئی ضلع مظفر گڑھ، وستی کھنڈویا۔ میلہ مالک ملک عباس کھنڈویا۔ مرتضیٰ کارلو دل پسند کرو۔ ݙاند بھئی عباس کھنڈوئے دا، میلے مالکاں دا میزبان پر۔ ݙاند بھئی انگارہ، اڄ دے میلے دا مدعی بامقابلہ ݙاند بھئی لاٹو۔ ݙاند انگارہ پنڈ دے حاضر۔ ݙاند بھئی راشد کھنڈوئے دا۔ ݙاند مور، دل پسند کرو۔ ݙاند بھئی مور۔ ݙاند بھئی اختر کھنڈوئے دا پنڈ دے حاضر۔ ݙاند اختر کھنڈوئے۔ پارٹی بھئی عباس کھنڈوئے۔ ݙاند بھئی زاہد کھنڈوئے۔ ݙاند ہیلی کاپٹر۔ یا ٹھیک ہو فٹ ہو۔ ݙاند بھئی ہیلی کاپٹر پنڈ دے حاضر۔ ݙاند بھئی عباس کھنڈوئے دا، میزبان پر۔ ݙاند بھئی کبوترا، مرتضیٰ کارلو دا۔ ݙاند بھئی کبوترا پنڈ دے حاضر، دل پسند کرو۔ میزبان پارٹی بھئی پنڈ۔ بامقابلہ ضلع ڈی جی خان، ݙاند بھئی لاٹو، بامقابلہ ݙاند بھئی انگارہ۔ اختر بھائی۔ بھئی لطیف کھوسے دا، سلیمان کھوسے دا پنڈ تے حاضر۔ پارٹی عباس کھنڈویا، مرتضیٰ کارلو۔ ݙاند بھئی کبوترا، مرتضیٰ کارلو دا۔ مہمان پارٹی بھئی ضلع ڈی جی خان۔ ݙاند بھئی بشیر پتافی دا۔ ݙاند افلاطون۔ ݙاند بھئی مشتاق گرمانی دا۔ ضلع ڈی جی خان، ݙاند بھئی چیتا پنڈ تے حاضر۔ فخر ضلع ڈی جی خان، ݙاند لاٹو۔ ݙاند بھئی لاٹو پنڈ تے حاضر۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ ݙاند بھئی لاٹو اڄ دے میلے دا مدعی۔ ݙاند بھئی یاسین بھیجڑو۔ پارٹی بھئی عابد گرمانی، رانا خان مند، رانا ماجد خان۔ بھئی جلال سیوڑے دا۔ پارٹی بھئی ملک حمید سیوڑ۔ ݙاند بھئی رانے ماجد خان، رانے خان مند۔ ݙاند بھئی علی دا نوکر۔ ݙاند بھئی مور۔ ذاتی ملکی دی ݙاند بھئی استاد صادق کھنڈوئے دا۔ ݙاند بھئی چیتا۔ ݙاند بھئی علی دا نوکر۔ ضلع ڈی جی خان۔ ملک حمید سیوڑے کوں دستار بنی۔ استاد عابد گرمانی کوں دستار بنی۔ استاد عابد۔ مہر مجاہد جانگلے کوں دستار بنی۔ شالیمار ݙاند دے مالک مہر مجاہد جانگلے۔ مہر شوکت سیال کوں دستار بنی۔ مہر شوکت سیال۔ صادق موہاݨے کوں دستار بنی، صادق موہاݨہ۔ واہ ڈھولی واہ۔ جام صادق ڈاند کوں دستار بنی۔ رمضان خان گاݙی کوں وی دستار بنی تھی ڳئی۔ رمضان خان گاݙی۔ سرپرست اعلیٰ پاک دوست گروپ۔ تلے ݙاند بھائی اختر کھنڈوئے دا آ ڳیا بھائی، اختر کھنڈوئے دا میزبان پارٹنر۔ گاݙی بھائی عباس کھنڈویا، دل پسند کرو۔ مرتضیٰ کارلو، استاد اشفاق بلوچ۔ ݙاند دا ناں بھائی مختصر۔ اتے ݙاند بھائی جلال سیوڑے دا، پارٹی ملک حمید سیوڑا، استاد عابد گرمانی، رانا خان مند، رانا ماجد خان۔ ݙاند بھائی جلال سیوڑے دا۔ میلے دے ثالث رمضان خان گاݙی۔ ثالث بھائی رمضان خان گاݙی۔ چھوٹ ہو ڳئے۔ تلے ݙاند بھائی اختر کھنڈوئے دا، ݙاند مختصر، اتے ݙاند بھائی ملک جلال سیوڑے دا۔ تلے سوار عباس کھنڈویا، اتے سوار استاد شیشن۔ تلے ݙاند مختصر، اتے ݙاند بھائی جلال سیوڑے دا۔ ݙاند بھائی جلال سیوڑے دا ون ہو ڳیا۔ جلال سیوڑے دا ون تھی۔ مبارکاں بھائی استاد شیشن سیوڑا، ملک حمید سیوڑا، استاد عابد گرمانی، رانا خان مان، رانا ماجد خان۔ ݙاند بھائی جلال سیوڑے دا ون تھی۔ مبارکاں بھائی۔ ݙتی معافی دشمن توں اساں چارے پار جھکائے کینی۔ ہن سارے سنگتی شیر ساݙے، اساں بزدل نال رلائے کینی۔ اے محسن دی دے ہتھ ساتوں ڈھاوݨ نال ݙاند جائے کینی۔ تلے ݙاند بھائی بشیر پتافی دا، ݙاند افلاطون، ضلع ڈی جی خان، پارٹی بھائی ملک حمید سیوڑا، شوکت سیال، رانا ماجد خان، رانا خان مان، استاد عابد گرمانی۔ ݙاند افلاطون تلے آ ڳیا بھائی۔ اتے ݙاند بھائی زاہد کھنڈوئے دا آ ڳیا بھائی۔ ضلع مظفر گڑھ، میزبان پارٹی دل پسند گروپ، ݙاند بھائی ہیلی کاپٹر، پارٹی بھائی راشد کھنڈویا، عباس کھنڈویا، دل پسند گروپ، استاد اشفاق بلوچ۔ ݙاند بھائی سردار عابد گاݙی دا پڑ تے حاضر، ݙاند بھائی سردار عابد گاݙی دا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی بشیر پتافی دا، ݙاند افلاطون۔ اتے ݙاند بھائی زاہد کھنڈوئے دا، ݙاند ہیلی کاپٹر۔ تلے سوار استاد عابد گرمانی، اتے سوار عباس کھنڈویا۔ تلے ݙاند افلاطون، اتے ݙاند بھائی ہیلی کاپٹر۔ لڑائی بھائی ݙانداں دی، لڑائی۔ ہیلی کاپٹر دے نال افلاطون دی لڑائی تھئی ہے، جو وی ثالثی فیصلہ نے تہاکوں ݙسینے۔ ݙاند بھائی زاہد کھنڈوئے دا، ݙاند بھائی بشیر پتا، ݙاند دی لڑائی تھئی ہے، جو وی ثالثی فیصلہ نے تہاکوں ݙسینے۔ ثالثی آواز رمضان خان گاݙی دی آواز، ݙاند بھائی ہیلی کاپٹر۔ ثالثی آواز، پہلا پٹکا ݙاند بھائی ہیلی کاپٹر دا۔ مبارکاں بھائی دل پسند گروپ، مرتضیٰ کارلو مبارکاں، عباس کھنڈویا مبارکاں۔ کھنڈویا دی بھائی چڑھی پئی ہے۔ واہ ہیلی کاپٹر واہ۔ پٹکا ݙاند بھائی افلاطون دا، ثالثی آواز رمضان خان گاݙی دی آواز۔ پہلے ݙوجھے پٹکے دا فیصلہ تھئے، پہلا پٹکا ݙاند بھائی زاہد کھنڈوئے دے ݙاند ہیلی کاپٹر دا، ݙوجھا ݙاند بھائی بشیر پتافی دے ݙاند دا۔ لوکی نانگے پالݨ دا، اساں مشکی نانگ پلیندے رہے۔ مندا دا، اساں مشکی نانگ پلیندے رہے۔ ݙنگ مارݨ نانگ دی عادت ہا، ݙنگ صبر دے نال جھلیندے رہے۔ اساں تن دا ماس کھویندے رہے، اساں جگر دا خون پلیندے رہے۔ اساں آدم کہیں کوں کوڑا نہیں، بس شوق شوق مٹیندے رہے۔ السلام علیکم۔ بھائی زاہد کھنڈویا ݙاند ہیلی کاپٹر۔ ثالثی آواز، پہلے پٹکا تہاݙے ݙاند دا، ݙوجھا اوندا۔ اے ہار جیت تھی ڳئی، ثالثی فیصلہ شامی ویڈیو ݙیکھ گھنسی ہر بندہ۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، ٹھیک ہو ڳیا۔ پاکستان۔ اوکے۔ تلے ݙاند بھائی لطیف کھوسے دا ݙاند شکرا دل پسند کرو۔ پارٹی استاد اشفاق، مرتضیٰ کارلو، عباس کھنڈویا۔ ݙاند بھائی لطیف کھوسے دا شکرا تلے آ ڳیا بھائی۔ سلیمان کھوسے دا لطیف کھوسے۔ اتے ݙاند بھائی ضلع ڈی جی خان توں، رانے خان مندر، رانے ماجد خان۔ ݙاند بھائی علی دا نوکر اتے۔ پارٹی مہر شوکت سیال، استاد عابد گرمانی، ملک حمید سیوڑا، ݙاند بھائی علی دا نوکر اتے، ضلع ڈی جی خان۔ ٹھیک ہو ڳیا سائیں۔ استاد صادق تھوڑا اُرتے تھی آ یار۔ ݙاند ہیلی کاپٹر جاں، مہر اعجاز، استاد صادق تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں۔ ݙاند تہاݙا بڑا بھاجی ہے۔ ٹھیک ہو ڳیا، اوکے، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ خان سعید خان دستی، پپو خان، بلال بھائی، تسلیم۔ سارے دوستاں کوں سلام۔ میلے دے کڑوا نہیں آندے کھڑے۔ ہیلی کاپٹر تے ݙاند افلاطون دی چس آئی ہے۔ ٹھاکا انشاءاللہ، اللہ خیر کرے۔ ایویں ہک جوڑ دا ٻیا ہی ٹھاکا تھی ونڄے۔ اوکے، اوکے، مہربانی۔ تیݙے چس چویندا پیاں، تیݙا پیغام سدا بہار گروپ کوں میں ݙے چھوڑیا۔ بھڑویندا پیاں تیݙا جلسہ۔ آندے پن تیݙو، آندے پن۔ ٹھیک ہو۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی لطیف کھوسے دا ݙاند شکرا۔ اتے ݙاند بھائی رانے خان مان دا، رانے ماجد خان دا، ݙاند علی دا نوکر۔ تلے سوار استاد اشفاق، اتے سوار عابد گرمانی۔ تلے ݙاند شکرا، اتے ݙاند بھائی علی دا نوکر۔ آیا ݙاند علی دا نوکر۔ آیا ݙاند علی دا نوکر۔ ݙاند بھائی علی دا نوکر ون ہو ڳیا۔ ہک ویلے دا نوکر آدم بھائی مبارکاں بھائی رانا گروپ مکمل کوں۔ بھائی صادق موہانا، رانا ماجد خان، رانا خان محمد مبارکاں، استاد عابد گرمانی، ملک حمید سیوڑا۔ مکمل ضلع ڈی جی خان کوں مبارکاں بھائی۔ ݙاند علی دا نوکر۔ بھائی حسنین، بھائی رانا آصف مبارک۔ بھائی صفدر خان چانڈیہ مبارکاں بھائی۔ حسنین بھائی مبارکاں۔ بھائی یاس گرمانی مبارکاں، بھائی سعد گرمانی مبارکاں۔ سعد گرمانی مبارکاں بھائی۔ بھائی مجاہد جانگلہ۔ ݙاند بھائی علی دا نوکر۔ مبارکاں بھائی۔ مبارکاں بھائی، مبارکاں۔ کر خواباں دے رلے، تے ݙدھ نہ رکھے کر شراباں دے رلے۔ ڳالھ بݨدے عقل نال کم گھن، دھتورے نہ اݙائے نہ رلائے کر عقاباں دے رلے۔ مبارکاں بھائی، ݙاند علی دے نوکر جاں۔ مبارکاں بھائی، مبارکاں۔ تابعدار۔ السلام علیکم۔ مکمل رانے گروپ کوں ݙاند علی دے نوکر جیتݨ دیاں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا سائیں۔ خاص طور تے بھائی ماجد خان کوں مبارکاں، آف سعودی عرب۔ صفدر بھائی تیکوں ڈھیر ڈھیر مبارکاں، بھائی مجاہد جانگلہ، بھائی آصف۔ مکمل ضلع ڈی جی خان کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ بھائی سلیم ٹھیکیدار، بھائی رفیق، تیکوں ویلکم آہدے پئے سعودی چوں پاکستان، بھائی شوکت کانوری۔ تہاکوں ݙاند علی دے نوکر جیتݨ دیاں مبارکاں۔ اوکے ہو ڳیا سائیں۔ بھائی ماجد رفیق دے طرفوں، شوکت دے طرفوں، سلیم ٹھیکیدار دے طرفوں تیکوں مبارکاں، ݙاند علی دے نوکر جیتݨ دیاں۔ اوکے ہو ڳیا۔ ٹھیک ہو، فٹ ہو؟ میلے دے کڑوا نے کھڑن۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ چلو ݙاند بھائی یاسین ابھے چڑھدا، ݙاند بھائی چھوٹا طوفان، گودپور کلیم چوک توں، پارٹی ملک حمید سیوڑا، استاد عابد گرمانی۔ ݙاند بھائی چھوٹا طوفان تلے۔ اتے ݙاند بھائی، اتے ݙاند بھائی سیف شاہ دا۔ پڑ دا پارٹی بھائی عباس کھنڈویا۔ مرتضیٰ کارلو، استاد اشفاق دل پسند کرو۔ چھوٹا ہو ڳئے۔ تلے ݙاند بھائی یاسین ابھے چڑھدا، ݙاند چھوٹا طوفان۔ اتے ݙاند بھائی سیف شاہ دا۔ تلے سوار استاد شیشن سیوڑا، اتے سوار عباس کھنڈویا۔ تلے ݙاند بھائی چھوٹا طوفان، ملک یاسین ابھے چڑھدا۔ ݙاند بھائی چھوٹا طوفان ون ہو ڳیا۔ ݙاند بھائی چھوٹا طوفان۔ مبارکاں بھائی ملک یاسین ابھے چڑھ، استاد شیشن، مہر شوکت سیال، استاد عابد گرمانی، رانا خان محمد، رانا ماجد خان، ضلع ڈی جی خان، مکمل ضلع ڈی جی خان کوں مبارکاں، رانے گروپ کوں مبارکاں۔ ݙاند بھائی چھوٹا طوفان۔ سب پاسے دھوماں مچدیاں ہے، ٻہوں چرچا ڈھیر ہے چنل دا۔ تیکوں آ تھیسی راہ رشتے اچ، ٻہوں اوکھا پھیر ہے چنل دا۔ توں دشمن دھمکیاں تئیں ٻیا توں ݙے، طوفان شیر ہے چنل دا۔ واہ طوفان واہ۔ ݙاند بھائی چھوٹا طوفان۔ مبارکاں بھائی۔ ملک حمید مبارک۔ ملک صاحب مبارک۔ ݙاند چھوٹے طوفان سارے۔ لالا جی مبارکاں، مبارکاں ویر۔ ٹھیک ہو ڳیا۔ مبارکاں سائیں، مبارکاں۔ مبارکاں سائیں۔ السلام علیکم۔ رانا خان محمد، ملک حمید، ݙاند چھوٹے طوفان جا، تہاکوں سارے دوستاں کوں مبارک۔ گودپور، کلیم چوک، سارے دوستاں کوں مبارک۔ پیٹ چین والے جتنے تہاݙے دوست ہن، تہاکوں مبارک۔ ساݙی طرفوں سارے تمام گروپ والے کوں مبارک۔ مہربانی۔ بھائی سردار عابد گاݙی دا نیو انٹری پٹی تے حاضر، سوار ادریس لاہور۔ ݙاند بھائی سردار عابد خان گاݙی دا۔ پاک دوست گروپ۔ ݙاند بھائی عباس کھنڈویا، دل پسند گروپ، ضلع مظفر گڑھ۔ ݙاند بھائی انگارہ۔ پارٹی بھائی مرتضیٰ کارلو، استاد اشفاق راشد کھنڈویا۔ ݙاند بھائی انگارہ تلے آ ڳیا بھائی، ضلع مظفر گڑھ۔ اتے ݙاند بھائی فخر ضلع ڈی جی خان، ݙاند بھائی عمر گرمانی۔ ݙاند لاٹو، ݙاند بھائی لاٹو، ضلع ڈی جی خان۔ پارٹی بھائی مہر شوکت سیال۔ ݙاند بھائی لاٹو۔ ݙاند بھائی مدئی ہتھ دی کشتی، ضلع مظفر گڑھ۔ ݙاند انگارہ۔ اتے ݙاند بھائی لاٹو، ضلع ڈی جی خان۔ ݙاند بھائی سردار عابد گاݙی دا پٹی تے حاضر۔ سوار استاد کالو پہلوان۔ ݙاند بھائی سردار عابد گاݙی دا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی عباس کھنڈوئے دا۔ ݙاند انگارہ۔ اتے ݙاند بھائی عمر گرماݨی دا ݙاند لاٹو۔ تلے سوار عباس کھنڈویا، اتے سوار استاد عابد گرماݨی۔ تلے ضلع مظفر گڑھ، اتے ضلع ڈی جی خان۔ ݙاند بھائی لاٹو۔ ہیکوں لاٹو آہدن بھائی جان۔ آیا لاٹو۔ واہ گرماݨی واہ۔ بھائی رانا ماجد خان، رانا خان مان۔ ݙاند بھائی لاٹو۔ مبارک، مبارکاں بھائی استاد عابد گرماݨی۔ مبارکاں بھائی استاد عابد گرماݨی۔ لٹ تے آئینی سر، ساوݨ ماکوں، ساوݨ ماکوں لٹ تے آئینی سر۔ پچھو میلے مالکاں کولوں کیویں ویسن گھر۔ مہر شوکت ساݙے کولوں ݙاند منگیے، میں کہ ݙاند آندا پئے۔ اوکوں آکھی صرف میں ݙاند کوں پٹی لاوݨ آیا ہامی۔ باقی اے الیاس گرماݨی، مبارکاں بھائی الیاس۔ اے بھیݙاں جو چار ݙینہہ دی زندگی چا منگن۔ اے نعریں دے رلے سفر نی کریندے۔ اے چڑیاں کوں آکھو اݙردین تاں اݙرن۔ اے بازیں دے پر نال پر نی مچیندے۔ چھڈ نی مریندے۔ محبت تے نفرت کوں گڈ نی مریندے۔ اے پک ہے پکا گھن کہیں پڑ دے اندر۔ اے ہیڑیں تے ݙاجریں کوں سݙ نی مریندے۔ بھائی استاد تنویر، مہر شوکت سیال، مہر ثانی سیال، مبارکاں بھائی۔ ݙاند لاٹو، واہ لاٹو واہ۔ حاجی طاہر، ݙاند لاٹو، ݙاند بھائی حسنین، ݙاند لاٹو جیتݨ دا مبارک۔ تلے ݙاند بھائی چیتا، ضلع ڈی جی خان۔ ݙاند بھائی چیتا، مشتاق خان گرماݨی۔ ہاں چاچا۔ ݙاند بھائی چیتا، ضلع ڈی جی خان۔ رانے گروپ دے طرفوں ݙاند بھائی تلے چیتا آ ڳیا۔ اتے ݙاند بھائی مرتضیٰ کالو دا۔ ݙاند کبوترا دل پسند کرو۔ پارٹی عباس کھنڈویا، استاد اشفاق۔ ݙاند بھائی کبوترا، ضلع مظفر گڑھ۔ واہ کالو واہ۔ بھائی حسنین، بھائی صفدر، ݙاند لاٹو دا، ݙاند علی دے نوکر دا مبارکاں۔ ٹھیک ہو ڳیا۔ خیر مبارکاں۔ تہاݙے ݙاند چنڳے بھاڄیاں۔ انشاءاللہ ݙاند علی دا نوکر 18 تاریخ ولا جو، ٹھیک ہو ڳیا۔ ساݙی طرفوں رانے ماجد کوں مبارکاں۔ ٹھیک ہو۔ رانے جگنو کوں، ٹھیک۔ رانے فیاض کوں، مہربانی۔ ملک حاجی سہیل کوں ڈھیر ڈھیر مبارکاں۔ مہربانی سر، شکریہ۔ اوکے۔ استاد وسیم، استاد وسیم، ݙاند 18 تاریخ کوں انشاءاللہ بھڄیسی۔ استاد وسیم، ݙاند علی دے نوکر جا مبارکاں۔ ٹھیک ہو؟ خیر مبارک۔ گجرات۔ ٹھیک ہو ڳیا، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی امجد، ݙاند لاٹو، ݙاند علی دے نوکر جیتݨ جا مبارکاں۔ ٹھیک ہو ڳیا، سارے دوستاں خیر مبارک۔ اے انہاں کوں ݙوہیاں کوں ساݙے طرفوں اعلان ہے کہ انہاں کولوں پچھے تے انہاں کوں آکھسن دیرے وال آئے ہن۔ ٹھیک۔ زمین انہاں دی ہلی ہے کہ نہیں ہلی؟ مہربانی، اوکے۔ اوکے۔ تلے ݙاند بھائی مشتاق گرماݨی دا، ضلع ڈی جی خان۔ ݙاند بھائی چیتا۔ اتے ݙاند بھئی مرتضیٰ کارلو دا ݙاند کبوترا۔ تلے ضلع ڈی جی خان اتے ضلع مظفر گڑھ۔ تلے سوار استاد عابد گرمانی اتے سوار استاد اشفاق بلوچ۔ چھٹ ہو ڳئی۔ او ݙاند چیتا ہٹا ڳئے۔ ݙاند بھئی کبوترا۔ آیا ݙاند کبوترا۔ واہ کارلو، واہ۔ ایکوں مرتضیٰ کارلو آہدے نے بھائی۔ ݙاند بھائی کبوترا، کبوترا۔ آیا ݙاند کبوترا۔ واہ کارلو واہ۔ مبارکاں بھائی، میلے مالکو مبارک۔ استاد اشفاق مبارکاں۔ استاد جی۔ آیا کبوترا۔ واہ کبوترا واہ۔ پورے ضلع مظفر گڑھ کوں مبارک۔ کھٹݨ ڳیا سے، کھٹ کے لیاندے گھا۔ اتھاں رکھ۔ ماری برچھی کھٹݨ ڳیا تے کھٹ کے لیاندے گھا۔ شاباش۔ او دیرے والے ہݨ ونڄ کے دیرے کھسرے وچا۔ آ کبوترا واہ۔ گل شیر آکھیا، گل شیر بلال کوں۔ او آکھیا شہزادہ ہے، تاں او بھاؤ دا ہے شہزادہ، اتھاں کبوترا ہے۔ چیتا ہے تاں دیرے دا، اتھاں کبوترا ہے۔ میں بھڄا ݙینا۔ واہ مرتضیٰ کارلو واہ۔ میں کہ ساوݨ مکو، ساوݨ مکو لڑدی آئی ہے مکھ۔ میں کہ ساوݨ مکو، ساوݨ مکو لڑدی آئی ہے مکھ۔ باقی سارے کوں رکھے توں اتوں، چیتا کوں رکھے وچ۔ ویندے۔ او کمزور نظردا ویندے۔ میرے والا تکڑا تھی کبوتر تے مردا ویندے۔ میرے والا توڑ ہے۔ حیاتی۔ ایویں کہ ماری برچھی کھٹݨ ڳیا سے، کھٹ کے لیاندے گھا۔ والا کوئی کہہ نہیں سݨدا کھڑا۔ سݨا، سݨا۔ کہ ماری برچھی کھٹݨ ڳیا سے، کھٹ کے لیاندے گھا۔ او دیرے والے کوں گھر گھن ونڄ چوک دے اپݨے کھسرے نچا۔ مبارکاں بھائی مرتضیٰ کارلو، دل پسند گروپ، ݙاند کبوتر۔ واہ کبوترا واہ۔ بھائی مکمل گرماݨے کوں استاد قسور ݙاند لاٹو فخر ضلع ڈی جی خان بھائی عمر گرماݨی کوں مبارکاں، بھائی سعد کوں۔ پاک سدا بہار گروپ۔ پورے مکمل پاک سدا بہار کوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ لاٹو لاٹو ہے، زمین اڄ ہلا کے رکھ ݙتی۔ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ بھائی صادق مبارکاں۔ بھائی ملک بشیر کارلو۔ بھائی سعد۔ بھائی سعد گفٹ ݙتے ملک مجاہد لک کوں۔ بھائی ݙاند ݙیبھوں۔ لاٹو والی جھول ݙتی ہے، گفٹ ݙتے، تہاکوں ݙاند لاٹو جا مبارکاں۔ ٹھیک ہو ڳیا؟ اوکے، مہربانی سے، شکریہ۔ مہربانی سے، شکریہ۔ بھائی جعفر لاہوریا، رمضان لیل، ݙاند کبوترے جا تہاکوں مبارکاں۔ تہاݙے ضلع دا ݙاند ہے، چیتے کوں جیت ڳئے، تہاکوں مبارکاں۔ ہو ڳیا۔ ٹھیک ہو ڳیا، اوکے، مہربانی۔ خیر مبارک، اوکے۔ خیر مبارک۔ آ یار، ݙاند کبوتر۔ واہ ساجد واہ۔ تیری چڑھی پئی۔ خیر مبارک۔ اختر بھائی۔ مرتضیٰ کارلو۔ مرتضیٰ کارلو دا ݙاند کبوتر ہے۔ تلے ݙاند مشتاق گرماݨی دا چیتا۔ اتے کبوترا ݙاند کبوترا۔ واہ سئیں۔ مرتضیٰ کارلو۔ ساجد ملتانی دستار بندی۔ واہ کارلو واہ۔ تیری چڑھی پئی ہے بھائی۔ ہائے۔ ہائے۔ جتھاں آکھ سے ویسی۔ ہک واری نا کبوتر ولا چھوڑو۔ استاد اشفاق تیکوں مبارک۔ اوکے ہو ڳیا، اوکے، اوکے۔ چلو مبارک ہو۔ کبوترے دی چڑھی پئی ہے۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، اوکے، اوکے۔ السلام علیکم بھائی۔ کارلو اکبر خان، استاد اشفاق، ݙاند کبوترا چیتے توں ون تھی ڳئے، تہاکوں مبارک ہووے۔ ٹھیک ہو ڳیا سارے دوستاں کوں۔ بھائی ساجد ملتانی، تیکوں خاص طور تے مبارکاں، جتنے دوست ہیوے ساریاں کوں مبارک۔ بھائی ملنگ تیکوں مبارک، خیر مبارک۔ سارے لائے کوئی ہے حکم؟ بڑی مہربانی۔ باقی اے ہے چیتا تیرے واسطے، چیتا اتھاں کبوترا ہے۔ بالکل ایویں ڳالھ ہے، کوئی شک نہیں۔ ٹھیک ہو ڳیا۔ مفت دا عذر ہے، او اڄ ہی بھڄاون، جیرلے ٹائم بھڄاون، ساݙا ݙاند ہݨ وی حاضر ہے۔ تابعدار، تہاݙی حاضر کھڑے ہیں۔ تہاݙی دلیری کوں سلام۔ لالا ماجد جیلے حکم کرے ݙاند دے۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ پاکستان۔ السلام علیکم۔ مہر شوکت، استاد عابد صادق موہاݨہ۔ 18 تاریخ کوں ݙاند علی دے نوکر دا میلہ ہوسی۔ تلے ݙاند لڳسی سلیم گشکوری دا، حافظ بلال گشکوری دا ݙاند اللہ والا۔ اتے ݙاند بھائی ضلع ڈی جی خان توں راݨے ماجد خان دا، راݨے خان مند دا ݙاند علی دا نوکر۔ انشاءاللہ۔ ݙاند اٹھ آوݨن۔ ݙاند اٹھ اٹھ دا میلہ ہوسی انشاءاللہ۔ دا میلہ، جیرھا ݙاند حافظ دی سوٹی دا چنڳا ہوسی، اعلان کر کے تلے لیسی، اتے میں اپݨا طوفان لیساں۔ بالکل ٹھیک ہو ڳیا۔ چھوٹے جتھوں لبھے چنڳا چا کے آساں۔ حافظ بلال، تیکوں چیلنج ہے صادق موہاݨے دا، توں چنڳا توں چنڳا ݙاند چا کے آویں۔ ہکل لیسی، اتوں لڳا کھڑا۔ آئے واہ صادق موہاݨہ، تیرا دلیراں۔ سارے دوستاں کوں دعوت ہے، انشاءاللہ چنڳا شغل ݙیکھݨ کوں ملسی۔ ٹھیک ہو ڳیا، مہربانی استاد جی۔ Okay, okay.